كلسن تي في وعطك شعبك. بسم الله الرحمن الرحيم كلنتو ونكسن داو ديال دمانتين بملك استود نقدا ونسان ان كنا سو دو هذا برنامج غارة ان مانتو كسو بوقني عاصمة الصومال لان هرجيسا شركتها التوبة يو هوغل المكالك وحي لفر ديا ان معمولها قود لبدا كمري ان عباس كسو دو تلفزيونك عالمي كلسن تي في أدبان ودوي أحمد أنا وما صنت. أنا أبغى أسوي دام حكاوي دي كمبني جوا كمبني وين وصار أنا وهذا أركيو دي أرضو بظن أيادك حرنتين شقدين محيطها. بسم الله الرحمن الرحيم مركو هراد بانو سلام يا دام ورياش شرفت له يوب هذا كريستن تي في شقدي أحمد وأدم كشوف دو هذا واحد هاي سدا شكتي أنا واحد هاي كمبني كشقية أديك عمرضة يحكى iyada maantigaada caalamiga ah waagarta waxa ka wanka shaqeyna adiga farabada maan bixinaa sida fiisayaasha amalka suuudiga fiisa ziyaaradka iyo dhamaan muxuu aha wixii fiisa dalku galaa wadamada khaliijka iyo tigrada caalamiga adduunka oo dhan iska kala gasho waagarta waxaad ka dhawaajisay tigrada caalamka oo dhamaan jirna madiyarada Soomaalida dadka saartaan haday umro noqoto iyo haday noqoto xaj muusimka xajka بس ديارتك لا استعمال شانو أن هين كوا الصومالي ده. والله أردت مركا إنه قطع عمره ما دام أنه عن آيات النهاي أو أول أن هذه ديارتها دون كورنا على استعماله ديارتها هرجيسي مادة سيستم كآيات إنه كشرة سيدا إتوبان إيرلاين فلاي دبي ديارتها هذا عصبة يدنا نوصل بيرتي العربية وكله waxaan sameey waxaan xulnaa inaan diyaaradii ka baxay sa hargeysa ee tagaysa ee Saudi ama jidii tagaysa inaan dadka mu'tabariinta aan soo arno marka aniga kambaniga igu horta dewa kambani mustaqila oo gaara oo ka shaqeeya umrada ee kambaniga umrada ka shaqeeya iyo waxa la raacayo ee loo raacayo dhulka barakeysana waa kala gaar waxaan waana qiladii dadka qaadisay ee geenaysay de waxa weeyaan ee jidda ee makiimada dhulka barakeysan geenaysay ee waxaan waa kambaniga ka shaqeeya umrada marka anagu labadaba waan isticmaalnaa diyaaradaha Soomaalida ee gudaha laga leeyahay haddii noqoto daalo haddii noqoto suba iyo diyaaradaha ajnabiga ah labadaba waan isticmaalnaa dadka mu'tamariinta ah waan shaarnay sanadkan ugu dambeeyay hadda aanu kasoo noqonay umradii alxamdulillaah oo moosibkii hadda aan ku guda jirno labada waan isticmaalnaa diyaaradaha Soomaalidana waan shaarnay diyaaradaha ajnabigana waan shaarnay sida shirkadda Flay Dubai ee Ethiopian Airlines inta waan shaarnay dadka mu'tamariinta okay an dadka markay halkan ay qabanayaan umrada ama Soomaaliya ka imanaya ama Soomaaliland ka tagaya ee taga Makkah iyo Madiina service ka shirkadu u qabato arinta ayadoo wax manoo sheegi karaa wallahi kulli anagu hadda de wax ka shaqeynaynaa dhowr sano ayaan ka shaqeynaynaa waxa weeyaan barnaamijka umrada ee 4 sano ka shaqeynaynaa hadda sanadka maano 4 inta badan wax ka shaqeynaynay Soomaaliland Soomaaliyana sanadkan ayaan ka shaqeynay oo dadan ka qaadnay service aad u qurux badan oo nadiif ah ayaan u sameeynaa dadka mu'tabariinta laga bilaabo marka ay joogan ka baxayaan gudaha wadanka ilaa iyo inta ay ka soo noqonayaan haday noqoto oo diyaaradaha aanu kala ikhtiyaareyno oo diyaarado habsami leh oo nidaam leh oo system leh oo si fiican u qurux badan qofkii mu'tamarka ugu habi garoobo inaan saarno iyo haddii ay noqoto sakanada la dejinayo dadka Makka iyo Madiina ee guriga xaramka wax weyn aan ka fogeyn oo xaramka u dhow ee muwaasalaadka iyo naqliga qofka laga bilaabo marka jidda madaarka jidda gaaro in laga qaado basaska ee shirkadaha Saudiiga ayaan wada shaqeyno xiriirkan leenahay lagu geeyo Makka markay rabaan Madiina inay aadaan ama Madiina ay tagaan lagu qaaday gawaadhida muwaasalaadka lagu geeyay Madiina Makka jidda intaba خدمات آدو في عن أو قروح بعض ما صيرون تتهاي أنو جبنا معتبرة الصومالي ده. أن هدي أن سؤالك لك ويدي ضد وياه لا يا ترى ومركي وضم ضع تجان أما حدك وضع جرانس مليونس يا سوي معنا يا مسلمين وأما مرق دنيا أما حدك دنيا ضد كوياه لك هدي اللومان إذنك حلك إنك صار المحيين والله دتك ورنت ساس دا شيء تمرك عبادة الله صعدوا دتك نوع بوليين دد وعيه لوليين
dad اللهم صل على محمد دان يرى وليين جد حوجا وليين مركا إلى هاي وتر نقوم صوبين ولي ضد عمره أنو كحيني كم من هنا أنو كحيني أو لومي أمبل وعي ولي نقوم يدعين ضد انتوار عضين سنة كانوا كلام الله ونحرجته قبل مرحوم هذا أو تلك المعتبرين تاها أنو كقاني مقدش أو كلا أي حق وجوين بد مكحو جريوتي ده سوق قروح بدن جيري وحويان حرم كل جيتو كذي وشنا سيد سيف عنا نقش قيني أو إن غير شقيه وحويان سفارة دا مسؤولية دا سومالي دا جدة إيوه حوالين شركة دا عمرة دا إيه إنه سعودي كان علاقة وظلين هاي إنه وظل شقي إنه حرم كله جيت وكذي تناسب في عنو دعاء أسوأ ناس ونقول حضن ودعاء وين شرتي جيد حالة دا حالة الوفاة أمي حالة دا لما شغل كرسان كانوا كمان وتميد لكن ولد عمرة أما معتمرين أو إنه كك حيني ودن كا والله ماي أما نبكي نسوق قاعدي ولنو ما دعين لكن هذي دعاء محاي ذيك ميليا لا وفر إيسي قفك طبعا باصابور كيسة تستيكر بقول لك سن كقرية هيك مني جي كاني وقرية هاي تلفون هذا يدك أول هايستان أي أصير يقول له ويس عود جابا أي أقصوا عي أو شيء جاي هوتيل هذا كله كود جان كارل بيلي بس نسكاري لي الموقعي وكوي على هوتيل وكوي على حتى أدرك إنه الحمد لله هو تستيكر مركو فورو كارل كودي بيه كارل كامر كودي بيه خلاص توصل له كنا يا هوتيل كود جانا هدي بعد عاد قف ويا لأن بشكل دون عسى يلا كونت محاتكو اختارتي ديار هذا كنا بيجات كنا واجسي إثيوبيا إيرلاين يو فلاي دبي. والله هرتا اختيار أنو قارو اختيارنا أو أنو ذكي أن حاجة أول دنيا مشرتو. لكن ديار ذاها صار هم تطاي يعني خوش جاي مركو هربا. السنة كان أنو ذكوان صارنا ديار ذاها أشني بيجاء يد ديار ذاها حوالين محلي قال الله بضبا. مركو أول حد شرتا أحمدو ديار ذاها الصومالي بحبيكو في عين. أدو في عين اللي هو قارين. diyaaradaha ajnabiga ah ama diyaaradaha aan Soomaalida hayn ee dibadda laga leeyahayna iyaguna waxa ay ku fiican yihiin oo aad ugu wanaagsan yihiin hadaan ku sii waadixiyo diyaaradaha Soomaalidu waxa ay ku fiican yihiin midalan dawaad diyaarado in badan oo ka shaqeynayay oo nidaamkeena xeerta jabki Soomaalida iyo waxa weeyaan deenigu la shaqeynaya oo waxa weeyaan refund iyo no show iyo cancellation iyo waxa soo dhandeed diyaarada kale ay leeyihiin aan lahayn وواحد بدل نجس ساعدة دباتيك إن جاي ما يدخل معتمرين تها ويوقف كمعتمر كأ ما تفلت كوك قرآن وحلا يوقف كيو تجلسي لجوي وعاو كوك بريت ولا كوك قرآن ونضافه أي ما تقولنا يا وارب بلا من شو جايو حويا كونتينر ما بيتهن لا بروية أما مي ما بنت جايو هيك يبان قريب كله تذكر كيسي فلت فلت كوك مال كوك رياهم يدو وحنا كوك إنه وشو نجيل وحنا مشكلة كلام أنا قبسنن هو ترانسفيرون هو ترانسفير كلام مالوري كني ميسان كيو كلام ده كسمارد وحنا قبسنن ده واحد كسر رتوية تدي أريد كلام ندم بيلي نقف ندم بوكس عنا ميسان كين تقول يوم بودي سدني لكن دي أراد سمارد ده واحد جب كيو ريبل وحنا نقدر نعرفه ده أنت لسه ما يوم ميسان كواحد كده رادي هنا waxay hala asta diyaar aso maalida ay nacmarka laga eego ay ku fiicayne oo deekigu duu meel ka inkastoo nacmarka laga eego ay ina baabisay oo nidaamkii caalamiga ah ee traffic uu lahaa ay ay badashay oo Soomaalida istay wala qabsadaan diyaarado international ah ama caalamiye oo nidaam ku shaqeynaya oo nidaam ku socda oo on time oo qofku dheedkiisa weeganayo oo minutkiisa weeganayo oo counterka uu leeyahay hadii qofku business class uu yahay ومسؤول دولية ويهاي أبنين رجمان أو دوحة ويان كان عصدا ويهاي كونتري سوستاج أيو كي كان أنا ده كوني ميجا هنا كونتري سوستاج أيو ندعم كله ولا قبسي علاقة هاي وإن بنا ده ندعم كي نجا نجيب بابين وحتى سوق أسواح بنا ده ونجا الحري خدنا دوي كي نقول دوي دي أراده أشني بيجها دي أراده أشني بيجينا وح أي كفي عينهين دوات دي أراده ندعم هي سيستم عالمي كوش قناعي أو دي أراد باع وباقتي هي وحبات دي بقول دعي iyada diyaaradii baa bixintay iyo qof tigirkiisii haysta oo caawa ku qorba diyaaradii meel ku fuulo waayay iyo wax weeyaan nin masuula ama nin wax weeyaan asagala loo qiimeynayo oo day wax weeyaan ama masuula ama xildhibaan ama diblomaasiya ama wax weeyaan kan cabsada kala ah ayaa soo galay meeshii meeshii lagu buuxi waxa sadex ayna lahayn waa diyaarada ku shaqeynaya nidaam on time qofkii dheedkaas aad baxaysaa dheedkaas soo noqonaysa hadii wax iska bedelaan oo doono inuu dib u dhigto ama hore u dhigto تشاك بتشريها خوفي ده لا إذا هذا إن لجربه مرة وقت تبوا بحر صدق كده إن لقب صدام لكن نداميا وحويا حاجة سيكون في عين قوة أشنبيجي
ومثل هذا مركز لقى صونا قنايو وحوي يعني جدة أما مركز لسيس علبة دي قفك مثل دي أرض التنبيه اللي هاي الساعة عالمي اللي أوجي هنا قفك حل وكعيو وإن لبصة عم لبصة على بركور مدارك وتصير لكن دي أراس ما مركز للراعي وحلقي وتمصة عضات بالله بيجي تمصة عضات قفك معتمد كها إنه كوكا تم داركي يسوون له في مو تراس كل حيوان مداركي بقى قف يسوون بحب باي تراس كل حيوان مداركي هالك وقت بدن وقت بدن وكل سكرين بكرة أنا قلت لك معتبرتها خيار ما سينا لأن سنا خوش ديار ده الراعي يمكن بينك عمر ده أنا وأنا كشقينا والله بس شيء أكل دون ديار ده وشيء نقل ده قف قاعدي سي سيستم كان عمر ده يسكو حرام هدينا قط في سيه هدينا قط غريه اللي دقي مكة كوي مدينة اللي تجاي مواصلات كي كمان يعني نوقر وأحنا واقش أكو شغل إنه واتاس قف كير هذا الديار هذا سومالي أنا رأينا سومالي نسارني وأنا صار نسارن تو تاسن لكن ديار هذا سومالي لو نستعملني دار نسارني شوب نسارني كوي عشان بيجان نسار سوكر أنا خوش أيوة نسارني تو بيان يفلاي دبي لبضة يعتمد مستمرين ونسارنا فرق قصنا ولد حياة ديار هذا محل جاي كوي عشان بيجان أباسو أرنب تكلم واجس واحد رفي سوين كعمل كأ أيانو سو أيانو سمينا مركان بكمبنيا أكو حرنتين حق جسا أدوسة ما يسان خليج كدنا إيه ما إمارات كام ما سعودي أريبيا ما كويت بحرين لحد دول خليج ومت كم ذا كلية أدوسة ما يسان وسأول سعودي يوم وضد سما يسان والله الدولة ده خليج كإنتو ده بدو ما نسمعنا مركان لا يرى أبو كويت يو بحرين مركان لا يرى أبو وحنا أبو بدننا هلا كش قدر أبو بدن تهاي أنا سعودي جا إمارات في ساعة عملك مركان كمبنيا أدوسة ما يسان شقالة ربا إني قاطان أو في سعمل قفك وحويا إنجاز كان أصلا إنه كم من يداس أم بقف برف لها هذا وصو ده ربع قف برف ده وش قيم مثلا ساي خاص أم بدي هول كله لوقة بنايو أم بشكل هذا نقطة مركب في زيس عمل كا ونص من السعودية إمارات كا يقدر أنت ونص منا وحنصو بدلنا هاي السعودية إمارات كانوا بدلنا السعودية إمارات كانوا بدلتين أن شركة دو إما كعمرة يكون احترتها أو شيء ذو عمرة أما سوماليا النقطة أما سوماليا النقطة مستقبلك سيدو أركت هذا وين أتحكى أدتك وغاد والله أحمدو هذا صار شيء توارن أننا جوا حنجار هذا وش قينا ومستقل عنا هاي عمرة ذا مستقبل كله إلهي سبحانه وتعالى هدي ونكرنسيو أودي ذا ونصيو ديوار من أنا كش قينا حكى وحكى واحد جار لي هذا أمك ما دي جار لي هاي ما سدى عمرة ذا أنا وش قينا قروح وبدنا حكى أنا وش ذكرنا أودي ذيك ما استجد أنا والله هاي إن أنا كش قينا حكى لكن ندمك جدها هي الدولة دولته هدي أي يدو فرتو مثال كائن لقى شقيه، وذلك موادين تاعي أفرتو إن كشقيان مثال كملين موادين تلين جوا اللي قلنا هي، إن كشقيان حكة وان كشقيان كرنا، وحقنا وأولنا إن هي ده وحوي إن كشقينه، وسألوك تعب ده وده ماذا إن لا درس كيان بين الله ومت كيان دي كملية كشقية حكة، وح كملني أم بالله بكل يتا ده وحرنا وكبلارين، مركي إن قال أجد ده بسمال أنا بسمال اللي أجانا وابد ده ضرب اللارن ضرب اللارن ولي بدي 100% مسلمة والله يا أبو تومكن ما دوري تومكن أو حاجة إن أي إن بحان دوري تومكن أو حاجة واحد بهين أنت أسوي كمبني أو أشقية أو سيرفس أسمائية أو سيرفس قرحة بدون أسمائية أو حويان دهجاتية هالك هذه ده كمبني قبل لما كمبني نقول على سوق الدعاء ترى يا أبو سيرفس كيف حفر بدون حشية سمار دوني إن هويان مركا أدمان رشينا إن شاء الله تعالى إن أنا مستقبل كلو أنا خشقة إنه حج جارة ومستقلة سدا وحويان عمر ذا وحويان أنا وخشقة إنه دي لا سبحانه وتعالى وأنا أقرب قلب ما شاء الله أوح أذ وفي عويان أن أمك شركة ذو حشقة إنه سأفر صنود قدان بين شيئين ما شان صنود وأنا ملنا يا صماح أفر صنود عمر ذا أفر صنود عمر ذا تقول حشرتين مستقبلك هقل يتوبة سدا وركت عقد هيك سنة سنة مستقبل والله وحن يسن إن ميل صار إلهنا سبحانه وتعالى ونكاشن إنا شعبك إيو كاستمر كييجنا ونكاشن إنا وحرتين إنا عند ميل صار يقرن ووادقرن سادوا وحير يكون رجلا رجله في الثرى وهامة همته في الثريا قف عجها ركوكو هي هم يجلسون ميل صار يتعين هيد إنا نقطه مركا مستقبل كوحرتين إنا نصوماليا يسوا مالي لان لبضوا أنو دكشق إنه أو شركتها ووين أديك عمر هذا أي حد كي يتكلم هذا عالمي أبغى شقية عمر مقصودنك أما وجوه الرئية إن أنا نكمل نقلنا
إلهنا سبحانه وتعالى وان لك عشاننا محوا كل سوين ذا كاستمر كيجا يدلك وحويان دنا معاميش هذا نوان وان كوجر إن هلكان يكسرون إن شاء الله وتعالى تقدر العالم يجانا وترتان الطوبة هقل يا الطوبة تقدر العالم يجا أن ما أدون كودن با مسوا ملا أيمن أنو يورب يا أمريكان يو حيامن نو عاس مس إيش يو قارضه لهم وترتان ده كقف كي تقدر دون يا أما الصومالي يتشوجا أما الصومالي لين يتشوجا أنا كل هذا صيد مقتدى آيات من مربان هاي وحلي عليه هو ذا جلوة وشركنا يا بلها إنترناشنال كي يقطن مش يدونها تجينا دونك هذين غطوا توا ترافل هذين غطوا هوجل ترافل أرجيسي مقدوش الله وضبا تقدر هذا عالمي جاء أقطن النوع كستو أي أو أيهين ونشركنا الحمد لله سيرفس كاد بوصميسن سيرفس كاد بوصمينا ونشركنا تقدر كستو عالمي ونشركنا أباسو dadku waxay ka cabanayaan qiima xajka ama umrada waxa noqotay qiima aad u qaali ah wadamada dariska ee Soomaaliland iyo Soomaaliyaba ee dariska la ahna wuxuu aad bu u jaban yahay marka arinta rabshadu ka taagantahay maxaad ka oran leedahay niyahow arintaas waa arintaas garanto tahay horta saan ugu sheegay anaga ila hadda waxaan gaar u shaqeynaa waa umrada fiilki xajka ولما أنا نسوق لهم إن شاء الله تعالى نصبح خلوني وأنا تشين أنا نسوق لهم عمره ده هذا سنة كان سنة كه وراء أنا جالس كمان معها سنة كان أنا وهو صار صعنة سنة كه وراء تنا كوكا عندي عمره ده سنة كان وكه صيصة لعج دفر بدل ما ورد حياة حش كوارن ودم ده نلدر إسكادين نقطة جيبوتي يا دين نقطة حويان يا دين نقطة كينيا يا دين نقطة إثيوبيا intu wax weeyaan way naga hooseeyaan xagga qiimaha waana laga yaabaa inay naga service wanaagsan yihiin marka horta anigu waxaan ka hadli karaa hadda deegaan kamiligaa waa kamaan umar ka shaqeeyay xajka hadaan ka shaqeeyayna de waxa de ejin baanahay oo si toos ah xajki uga shaqeeyo marka ilaahay subhanahu wa ta'ala noofudeyo in aan sida umrada oo kale aan xaj mustaqil oo gaar oo kamiligaa gaar uga shaqeeyay timaado تسلا عمره ده وأنا هوس وقول لك نجي أيام نسجنا إن شاء الله تعالى أنا جوان ودي بل في رندونا وحي نقول بيبون إن عندك أنا ده كن إنه سيرف كده ده أنا خروق إن شاء الله تعالى عمرك هذا موسم كحجك بالأوضان يا قيمة دمس سمين نونتا واحد في عموية ده رنتها سميسان عمرك هذا بالأوضان موسم كحجك اللي أمك عمرهم بتكوك وبنتين عمرك هذا موسم كحجك بالأوضان waxa la filayaa in dad badan oo customer ay labada shirkadood ay ku soo xidhmaan hadii qiimuhu noqdaan sida Djibouti iyo Kenya iyo Ethiopia kulli waxa kalifay Ahmed oo qiimaha dawad ogtahay ee hadda anaga kamina umrada de anaga kaliya maaha Soomaaliya ee kamina kala jira ee Soomaaliya iyo Soomaaliland labadaba ta ka shaqeeya umra ah waan ogtahay oo dadka shacabka ah ama muwaadiniinta ah ee kutubisha ka u dana إني كمبني بدنا شقينايان هذا ودمدي إن اللي درس كأ أنت أسوق كمبني أي شقين حاجة كشقينايان مثلاً كين إذا هذا أنت ينوي شرته حلايا والله بعتصد كمبني إن حاجة كشقينايان وكمبني والب إن وضع من لبكم وضع من تكون وضع من صدح بقول وضع من أفر بقول وضع وحلوته تسمى هنا إنه قطب برايسكي يو سيرفيسكي إن قال لكن سومالي لأن هي سومالي لبعض وحلايا وإن كمبنيو تعمل لما كمبنيو كله كشقينايان مركا qiimaha waxyaalaha de ka qayb qaadanaya waxa kamida in ay kordhaan kambaniyada ka shaqeynaya xajki iyo umradii oo marka de anigu intaas u kamaana shaqeynaya waxaan ku tartamaya waa price iyo service fiican inaan u gudbiyo dadkii wax weeyaan xajidaha aan baa muxtamarin taha laakiin marka aanay cidiila tartamida kaliya aanahay inuu gahay in mar walba aniga lagu qasban yahay oo aniga loo yimanayo tay wax igu kalifay inaan qiimo dajiyo ama serviceygaan qurxiyo tay ma jiraan saadaraadeed dadka mar walba waa u dan in ay bataan kambaniyada ka shaqeynaya haday noqoto umro iyo hadii ay noqoto xaj labadaba si dadkiina ay u helaan tay wixii ay heleen dadka lamidka ah ee wax weeyaan ee ku xeeran ama wadamada deedadiriska ah ee muwaadiniinta ka umraysan sa ama ka xajna say helaan marka anigu hadda saan ku sheegay waxaan ka hadli karaa hadda awooddu waxay tahay umro umradiina deewad u jeeda oo wad arkaysa hadda dadkii umraysta oo wareysato midna Hargeysa kale dadkii sanadka hore ku umraysay dadkii sanadka ku umraysta de different ba jira xagi price iyo service price kiina hoos baan u dhignay service kiina korbaan ayaan u qaadnay marka insha Allah taala mustaqbalkana daan xaj ka shaqeynaa de saasmaan dadka deew soo dhaweynayna insha Allah taala oo service kana aanu iskaga wanaajinayna
دبرس كان وحي معقولة حاجة كنا علاس كان كوهين كم بين جينا الدخل يسوق جينا سيد استجنا سكوب حنا يوح أنص من تونا إن شاء الله تعالى وركا إن شاء الله هدي إلهي النفط نودا جورما سلا ذا بلاو موسم حاجة والله ده وحى تيم ده إلا ده مشرتو نجد ذلك كمان ونا لكن مالي ده وحى كل حريهين مالي أي وحى كل حريهين ده وحى قوان إن ده وحى كل حرنت هاي مالي دولة دي مثلاً أو ده دولة ده أي أود ولا إن سيرفيس كان أم بشر شقذا أي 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 بل أي بلارشوا. and إمك المستقبل كدو بأسلي ذي الموسم كحش كبلابة. and إم سيدك قاعدن كرتا رنت النعاس. هالبلودان موسم كحش. والله ده أنا قرأت شذي دوا مر برد شوان قمنا. يوحي أنا كحقي كحرنا نام وأنا جود دير جريسين. وأنا قد سدا عمره ده بدي أنا أوبلوني أنا وش قيني تهمي جيجو إنا نحشنا كش قيمة. بدي لا سبحانه وتعالى الله قرب قرب. لكن ده هي كهرنتها أنا جو حنقول كهرنها وح كهرنتها هي الدولة دو إن أي أيه بالارسي سيرفسكن لأن قف كستوم وادني حق بقوليه إنه سيرفسنا كشقي قف كستوم وادني حق بقوليه هاي أو شروطه اللقب بهنا هذه نقطة سعودية هي هذه أي نقطة جودها بقى شروطه اللقب بهنا قف كستوم بوحية ومواد حق بقوليه سيرفسكن كشقي مركا عدة أود أولى إنه بالارسي أو كمبنية أي سيسكلا دول دولدة، مركا أنا قلنا ده مك حاجة يوحي كحنا ونقدر مسترين إذا كسوا إنه إن أي نافس حاضر أو إنه غلطه أو أي تدكم تيجي وراقة أنت أكتب شروطه دي نم كده أي نمرسه ده أي نسوق لسوق متشالك وحويان وحويان وود دولدة، حركة مك المرة إن أنا ده سنة نقول هاي عشان إيه لو بتكاس سنة ده قدم بيه. ده لبك مني وقليه كشقيه أي حاجة كشقيه لبك مني وكليه حاجة كشقيه أنت صورن ده كأول شقيه أنا واحد شيء ده تمام كون أو حاجة جالس أم بكله ما كان الله عجيب بتشيله أما الله بعد قلوب بتشيله مش هذا دور سجن مشكلة ده الله بعد قلوب بتشيله واحد ويان مديوا أما الله وضم بتشيله أنا كره مديوا ويان حاجة جي ضم بسهران أو تمام كون أو حاجة أو سوماليا يسمى لنا بقى مثلاً الله بكون يشبه قلوا حاجي يسمى لنا يأنت كرأو حوي حاجي وصوماليا طبعا كون هو حاجي لبكم بني أو كليتي دي أمور شقين كرام يعني سير اللي بيقوم شقين كرام سير في سحق وحويان حق بيع لا وما كمان كرام دين عقل إسباق كشرة دين عقلنا عقل إسباق كشرة أنت أس أو كم بني ومواطنينا أو هذا أنا جتاي هذا غير كتاي بحرق ده كذا كميدي كأنه لم يتكاي تاي أو شقنا قرن غير أو كشقين كرا وودين أو شقيان له يجينا بناء كم كتشوجان مركا موادين كي حاجة يجينا وود المية هاي أو على إسباب ده فوشن ثم كونوا حاجة لو كمان قرروا مشقين كرا هل كي كنا على إسباب كتشرو إنتاس أو كم بني أو موادينين أو كشقين كرا شقلم أو ورحين لا حد شيء ده يجينا متشال كي بناء كتاييني إذا مركا فرفوري كرتا شعب كدنتو في سن كرتا إيه كرتا والدولة ده، هذين قطوس مال لا، هذين قطوس مالها. لابد من الدولة ده أيا كشقين كرا هوفشن، ومتشال كم بلارين كرا، وكمنية كل سوق جلين كرا، وكشقين متشال كواحد ويان حاجة كي عمره ده، سي أوف كي سومالي كان محتمل كها، وسير في سكيو أوبا هنا، أدي جوبا هنا وهرو. ترى ده اللي ويدين السير كرا برايس كده كورس كانوا مسيس عضانا، اسمه شو غبا. وترى تندو ويمدو، كمنية ده هم دي. وواحد أذونا كسن كل إن أمط سوماليات. ملك استبعد شوقنا يا أخن ذا الإنسان لا يجلس أيضا إنك لف تركينا ود ذا الإنسان ذا الكين ود ذا الآد يآد هناك سويا برامج كوا قبل عباس ضدك كاستمر كذي وهو عرن ما حد هو باقي لهاي والله ضدك كاستمر كي يا أدبا سودوين يا قلب فرمان سودوين يا كعم فرمان سودوين يا وحن سودوين يا سيرفيس هوفن أو حرجالة أو قروح بدن، وحن كذا البنا يا إني نقول قيميان ددال كييجا يروح ويان هيجك مرة بقى نوتشرنو، تذكر لما عاملين الدواء وود دلمين أريتها سوي أوجيهين، أنت أنا لما عاملين أما أولي حفي السدد أنصو بقنا وحلينا هاي ويلكم، سود وهذا وحن نقول إيمان إنسان هذا كوفن أو قروح بدن وحن نقول إيمان إنسان سودوين قلب فرن يجمع فرن أنت بله. هل كان هذه أي نقطة أنا
waxay idii shaqeynayaan dad aad afkoodi garanaysaan oo Soomaaliya hadii Makkah noqoto hadii ay Madiina noqoto hadii ay Madaarka noqoto service qurux badan oo xarrag leh ayaan idin wafarayna oo idii wax weeyaan aan isu gudbinayna insha Allah marka waxa idin leenahay de ku soo dhawaada xafiiska Tawba ee magaalada Hargeysa iyo xafiiska wax weeyaan Hogal ee magaalada Muqdisho inta waxa ku soo dhawaynayaan gacmo furan iyo qalbi furan aadna waa mahadsantihiin waan mahadcelinayaa TV-ga Karsan oo maanta ay u soo booqday xafiiska Hargeysa mahadbalaan maan idin jeedinayaa Axmed iyo tiimkiisa aad iyo aad baad u mahadsantahay waqtiga iyo qaaliga aad nasiisay oo aad ku mahadsantahay Cabaaso dawadayaal inta ayaanu kusoo gabagabaynaynaa barnaamijkii gaarka ahaa aanu la yeelanay maamulka sare ee shirkadaha Tooba iyo Hogal intaan dib u kulmi doono barnaamijkan lamida waxaan idin kaga tegayaa anigu Axmed Saciida asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu